دوستان عزیز برنامه میگویند کی است و ما در برنامه امروزه میگویند کی راجع به فلسفه لباس‌های ملی و اطراف لباس‌های ملی حرف خواهیم زد و در برنامه ما رو دیرکتور پژوهشگاه علمی و تحقیقاتی فرهنگ و اطلاع عبدالفتاح امینی همراهی خواهند کرد و راجع به همین لباس‌های ملی ما صحبت خواهیم نمود. ما در استخوان‌خانه مردم شناسی حضور داریم دوستان عزیز و اینجا نمونه لباس‌های قدیمی تاجیکی حفظ و نگهداری می‌شود و ما راجع به آنها صحبت خواهیم کرد. خب واقعا سر لباس یک رکن اساسی فرهنگ جامعه به حساب می‌رود و ما از همین چیزها است که مردم اوروی تبار به ویژه مردم تاجیک هنوز از زمان‌های قدیم و سر لباس رکن‌های نشاندادی فرهنگ ملی در سر لباس و علاوه هر چیزی که وابسته به فرهنگ منطقه‌های گوناگون کشور وابستگی داشت اهمیت جدی می‌دادند و ببینید که همین چیزها هست که نقش نگار انتخاب عموما تمام سر لباس‌ها از انتخاب رنگ انتخاب رمزها که انعکاس کننده هستند در نمونه‌های گوناگون لباس‌های ملی ببینید که تو امروز پایبرجاست در منطقه‌های گوناگون جمهوری اسلامی وابسته به همون شرایط اقلیمی خودشون تا حالا حفظ نگهداری می‌شوند. خب مثلا نمونه لباس‌ها رو ببینید در اینجا لباسی عروس و داماد است. باید بگوییم که این نمونه لباس‌های عصر 19 مردم تاجیک است که در لباس‌های داماد و عروسی انعکاس می‌گردد و ما باید بگوییم که جشن عروسی است یکی از رکن‌های اساسی فرهنگ مردم تاجیک است. تمام آرزو و نیت تمامی مرام مقصده که نه تنها یک اویله یک اولاد حتی یک دهه و محل داشتن کوشش میکردن که در برگزاری جشن عروسی ده نوجوان همه آنها رو به نمایش گذارند و همین گونه نمایش ها حتما در سر لباس ها هم بود و هر چیزی که دارند عروس ها در همون دوره هم مثلا تاج بر سر گذاشتن در جشن عروسی هنوز از زمانهای قدیم مخصوصا در عصرهای میانه که بعدتر مثلا نمونهش ما در عصر 19 میبینیم باید بگیم که تاج بر سر گذاشتن یک از رکن‌های اساسی در فرهنگ مردم تاجیک به حساب میرفت و این معنی آن رو داشت که این مردم تاجدار است مردمی صاحب تمدن است مردمی صاحب فرهنگ است و حتی در بعضی منطقه‌های دیگر کشور به غیر از حتی تاج بر داماد هم گذاشتن و همین است که ما میدونیم که هنوز از زمان قدیم وقتی که پسر یا جوان خانه‌دار میشد با حکم شاه یا شاه بچه شاه پسر داده میشد و عروس رو ملکه میگفتن و همین خاطر اونها حتما در همینجا تاج بر سر میکردن و همین نشانه تاج حتی از فرهنگ مردم تاجیک امروز به دیگر خلق ملت هم گذاشته است. وقتی که ما درباره نقش نگار میگیم انتخاب رنگ انتخاب نقش انتخاب گل وابسته به سن سال در تهیه لباس‌ها هنوز از زمان‌های قدیم وجود داشت و وقتی که برای عروسان انتخاب میشد رمزهای گل‌های سرنقش نگار حتما اونجا انعکاس می‌کردن که این نقش نگارها هم وابسته به خودشون می‌بودن که وقتی گل انعکاس می‌کردد گل یک چند رنگ دارد مثلا رنگ سرخ رنگ سبز حتی بعضی گل‌های دیگر رنگ سیاه دارند هر یک رنگی که در گل نقاشی میشد و نقاش اونجا مثلا پیش از دوختن پیش از حکاکی شدنش اونجا می‌نوشت که این باید سرخ شود این باید زرد شود این باید سرخ شود این به خاطر همون حیات تاثیرگذار بودن رمزها در حیات جوانان بود مثلا وقتی که رنگ سرخ رو در لباس عروس نقاشی می‌کردن این معنی رو داشت که رمز قدرت رمز زیبایی رمز جوش و خروش داشتن زندگی و حیات است یعنی به همین مانند بسیار چیزها بودند و این گلدوزی هایی که هست مثلا میگویند که در اکثر لباس های ملی ما همین نقش گلدوزی دوره شکل بیشتر مثلا زیاد انعکاس می‌یابد و یک بسیار برجسته دیده می‌شود خب همین نقش مدور یا نقش دایره‌ای که ما میگوییم این منشأ میگیرد از زمان خیلی قدیم و این رمزی آفتاب خورشید است که به زمان آیین میترویسم رفته میرسد و ببینید که در سالهای اول یعنی تا عصر میانگی همین انعکاسی نقش مدور مخصوصا رمزی آفتاب در لباس‌ها کمتر جای داده میشد و اگر میشد در قسمت پیشی بدن بود به خاطر ارزیابی احترام کردن چون که یک زمانی اون رو برابر با مثلا دیگر خدایان خدا میشمردن از همین خاطر کوشش میکردن که در سوزنی ها انعکاس گردد و اون باید که در پهلوی خانه آویزان باشد و همیشه از انسان باید که بلندتر باشد و از اون نیرو گیرد و همین خاطر نقش آفتاب یا نقش مدور در حتی همین برگرفته از کلمه همون دوره یا آفتاب همین رو در بعضی منطقه سوزنی و بردیواری ها رو در بعضی منطقه داوری میگویند یعنی با همین نوع معامله است و در برابر اونه که مثلا لباس ها
вобаста ба ҷашну маросимҳо духта мешуд, ҳамчунин як идеяи хоси мардуми моро баён мекард, як эҷодкорӣ, як тарроҳ будани мардуми моро баён мекард. Мебинед тарҳу нақшу қолаби ин либосҳо чӣ қадар зебову аҷиб аст, ки ҳатто масалан ҳоло тарроҳон дар асоси ҳаминҳо дигар либос эҷод мекунанд. خب اکنون ببینید هنوز از سالهای پیش یک مقاله خلقی بسیار مشهور است در فرهنگ مردم تاجیک میگویند که آدم و لباس خانه و پلاس. همین است که امروز ما مثلا لباس ها رو وابسته به همون سین و سال وابسته به زمان معین میکنیم. مثلا ما داریم لباس خانگی، لباس ایدانه، لباس تویانه، لباس کاری و غیره. یعنی هر یک کدام لباس هم وابسته به همون شکل و وابسته به همون سطح زندگی مردم نام های خود را دارد. خب این لباس کدام منطقه است؟ خب چنانکه که ما میبینیم عموما درباره همون متاح‌های ابریشمین وقتی سخن می‌رود اینجا ما می‌بینیم که نمونه لباس اطلس است، ادرس است، اینش شاهی. یعنی چی است؟ یک زمانی مثلا وقتی که شهرهای بزرگ ابریشمی وجود داشت و همین عنعنه کیرمک پروری و ابریشم بافی به حدود آسیای میانه آمد، این مردم چنان رشد کردند، چنان پیش رفتند گرچه که در اول مثلا استحصال ابریشم از چین وارد کشوری تاجیکستان همون وقت یعنی خراسان بزرگ می‌گردد، مردم با استحصال متاح‌های ابریشمین دست میزنند و چنان متاح‌های استحصال میکنند که حتی خودی متفکران چین یا عالمان چین در این باره میگویند که همین در تهیه لباس در لباس انتخاب شدن متاح‌های ابریشمی رو ما از مردم آسیایی باشه از مردم تاجیک آموختیم. این معنی رو دارد که این مردم در تهیه لباس این رو وارد کردند و ببینید در اول همه این متاح‌ها یک رنگ یک اطلس نام داشتند یا حتی متاح‌های ابربندی میگفتند. شاهی میگویند شاهی است، یعنی لباس شاهی است. این نه تنها این مثلا همین مضمون شاهی است. یعنی ببینید همین هم متاح اطلس هم این متاح مثلا بعدتر گریبشین میگفتن یا متاحی که از ابریشم ممکن باشه اینش ادرس است. در اول ایمون هم داشتن متاح‌های ابربندی یعنی نقشای همینا برگرفته از تخیل هنرمندانی که استحصال متاح رو میکردن، همون نقشای پراکنده عثمان رو دیده تخیل پیدا میکردن که همین لباس به ابر مانند باشد. یعنی متاح سبز یا کبود که رنگ عثمان داشت و گل‌ها سفید و هر رنگه مثل ابروی پراکنده عثمان بود و این متاح رو در قدیم متاح ابربندی میگفتن، یعنی همون ابربندی شده نقاشی اونها توسط ابربندی شده. بعدتر همش نام شاهی رو گرفتن یک مدت. با کدام خاطر؟ با اون خاطری که در داخل اونها سیم‌های نقره‌گین و تیلوگین دیگر چیزا رو وارد کردن و به حکم عنعنه در اومد که شاهان، امیران، املاکداران محض برای سر لباسی رسمی که در عید میپوشیدن از همینها به خود جامه، یک تک و حتی دستار سلا آورده میکردن و این نام گرفت متاع شاهی، لباس شاهی و هر کس قدرت این رو پوشیدن نداشت. آهسته آهسته وقتی استحصال همین متاع ابریشمی زیاد گردید، همین لباس با شه و عروس یعنی در توی دامادی عروسی هم وارد گردید. یعنی وقتی که زیاد شدن گرفت نرخ تا یک اندازه دسترس مردم شد، این با سر لباس مردمی آدم آهسته گذشتن گرفت. اینجا نمونه لباس مدرنه است، یعنی مدرنی ما چگونه لباس با بر میکردن و حالا من فکر میکنم که همین عنعنه از بیان نرفته است. خوب ببینید یک گوشه‌ای خردکک در موزه مردم شناسی و سالخانه مردم شناسی کشور یعنی همون انعکاس سیمای مادر تاجیک است. وقتی مادر سر گهواره می نشیند ببینید اینجا لباس هم بسیار نازک انتخاب شده است که این لباس باز همون مثلا ما وقتی متاع اطلس یا شاهی میگوییم همون لباس است که در تن زن مادر تاجیک است، اما طرز تهیه دوخت لباس ها وابسته به سن سال فرق میکند. اینجا اگر مشاهده کرده باشید در لباس عروسی آستین کرتا کمی مثلا تنگتر دوخته شده بود چون اون علاقه دختر جوان چون چالاک و حتی همون تن و بدنش هم نفیس و نازک است، اما وقتی که اون مادر میشود علاقه رمزی دیگر رو میگیرد. مادر لباسی نسبتا کشاتر میباشد، مادر شبها سری گهواره میخیزد، مادر برای حرکت کردن مادر مثلا برای طفلش در آستین‌هایش میوه و مغز و مویز از معرکه ها میارد چون مهر و محبت نسبت به فرزندش. یعنی لباسایی که انتخاب میشد همون از زمانهای قدیم به سن و سال وابستگی مخصوص داشتن. میگویند که در لباس‌ها عموما نقش نگار انار رمزی فرزند رو داشت، درست؟ خب اصلا در لباس‌هایی که گلدوزی میشدند چی در داوری و برده‌واری ها، چی در لباس‌های چکنی منطقه کلاب ولایت خرطوم، چی در همون کرت‌های گلدوزی شده وادی زرافشان و دیگر چند گل‌ها مخصوص انتخاب می‌شدند و همین گلی انار این حتما برای نوخانه‌داران، برای داماد عروس در بسیار حتی در بالشت‌هایی که آنها می‌خوابیدند گلی انار انتخاب می‌شد. انار همچون میوه سیردانه رمزی برکت و فراوانی است. پیش از همه انتخاب می‌شد که باید که آیله که
алакай бунёд мегардад оилаи пурбаракат бошад, файзу нусрат дошта бошад. Ва дуюм ин ки дохили анҳо гуфтем ки доноҳои зиёд дорад ва рамзи фарзанд аст, рамзи серфарзандии мардуми тоҷик аст ки орзу мекарданд ки ҳамин оила оилаи серфарзанд бошад, оилаи солим бошад. бале яке аз ҳунарҳои барҷастаи миллати мо ин ҳунари читгарӣ аст ки хос ба мардуми тоҷик. дар гузашта ҳамин анъанаи читгарӣ дар қисми зиёди ҷумҳурии тоҷикистон, масалан дар шаҳри Сарафшан, шаҳри Хуҷанд, шаҳри Исфара, Конибодом бисёр рушд карда буд. ҳатто водии Ҳисор дар масалан ноҳияи Турсунзода ҳам, шаҳри Турсунзода ҳам анъанаи читгарӣ будааст. Вале мутаассифона бо мурури замон вақте ки талабот ба як маҳсулот намешавад, оҳиста-оҳиста аз байн меравад. Ва дигар ин ки ҳамин гуна матоъҳои нақши нигоршуда аз дигар кишварҳо имрӯз фаровон бо нархи дастрас ворид мегарданд ва ин чизҳо оҳиста-оҳиста пеши инро мегирад. Вале рангҳои табиӣ аст. Ва хусусияти ин як чизи хуб аст ки як анъанаи хуб аст ки ҳаминро дар ҷумҳурии Тоҷикистон имрӯз як оила ки ба шакли авлодӣ то имрӯз ҳифз кардаванд, Мирамин Саидов ҳамроҳи фарзандонаш дар шаҳри Сарафша то имрӯз ҳамин ҳунарро идома медиҳад. Ва аз ҳама чизи муҳим ҳамин аст ки дар тайёр кардани нақшҳо ҳар як қолиб ҳамун аз замонҳои хеле қадим аз чӯбҳои махсуси ватанӣ чормағзу чанор интихоб мешуданд. бинед ки чӣ хеле нақшҳои хурду майда-майда аст ки бисёр фарҳанги мардуми моро то ҳоло нигоҳ доштааст. ва аз ҷониби дигар ҳатто ҳамин рангҳое ки инҷо мебинем сурху сиёҳу бунавшу дигар, ин рангҳое аст ки рангҳоам табиӣ аз гиёҳҳо тайёр мешаванд. ин рангҳои корхонаи фабрикавӣ нест ки дар як бор об шустан аз байн бираванд. Яъне ин интихоби рангҳо масалан ҳамин деворнигора худаш чӣ қадар сол бошад? ин як таърихи зиёд дорад. як 50-60 сол албатта ҳамин истеҳсол ҳамин гуна матоъҳо ҳам худи матоъ ҳам дастӣ истеҳсол шудагӣ аст. ин матоъи корхонаву фабрика нест ва арзишаш аз ҳамин далел зиёд аст. албатта далелаш аз ҳамин зиёд мешавад. ва агар ҳамин амали дасти Мирамин Саидов бошад, бояд дар ягон гӯшаи он номи авлоду аҷдод шояд дар куҷое бошад. ин асри 20 аст. Асри 20 аст. Хуб ва ин либосҳои арӯсу домодӣ аст инҳо, не? Ино баъдтар омаданд. Хуб инҷо гап дар бораи либосҳои зардӯзӣ меравад. Яъне ҳунари зардӯзӣ дар як муддати муайян дар кишвари мо дар ҷумҳурии Тоҷикистон ба ҳукми анъана даромад. Хуб албатта инҳо ҳамашон то як бояд бигӯем ки тарҳи нав доранд ва асоси ҳунарҳои зардӯзӣ хоси шаҳрҳо буд, мардуми шаҳрнишин. Яъне дар кӯҳистон, дар деҳот бештар ба либосҳои гулдӯзӣ мароқи бештар достанд, чун дар он ҷо истеҳсоли чунин ё ки дастрас кардани ҳамин сангу нигина ё симҳое ки чунин шакл доштанд дар гузашта бисёр душвор буд. Ва ҳамин хотир дар шаҳр ки рафту омад раду бадал бо дигар кишварҳо дастрас кардани инҳо осонтар буд. Ва ин анъанаҳое ки мо мебинем аллакай либоси зардӯзишудаи домоду арӯсӣ минтақаи шояд шаҳри Панҷакент, ҳатто шаҳри Турсунзода, шаҳри Хуҷанд минтақаи шимол аст. Ва дигар ин ки ман барои чӣ шаҳри Панҷакент гуфтам, ҳамун рӯпӯш ё ки дастбанде ки дар дасти беларус аст, ин хоси мардуми ҳамин минтақа аст ки дар тӯйҳои арӯсӣ ҳатман барои дар назди мардум садо додан чеҳра бояд пурра не фақат чашмо намудор мешавад, инро пеши давон мекафанд, чунки ҳамун табассуми зебое ки арӯс дорад бояд на ба ҳама мояд бино бошад. Агар мо ба ҳамун нақшҳое ки дар тоқӣ аст аҳамият дода бошем, хуб албатта ин дар бораи 4 унсур ки дар фарҳанги мардуми тоҷик дар ҳанӯз аз замонҳои қадим вобаста аст. Мо медонем ки 4 гӯшаи тоқӣ доштан ба мардум хос буд ва ҳамин тоқӣ ҳамин гуна аст. Ва ҳар гуле ки мо мебинем дар 4 гӯша бинед ки аз 4 дона иборат аст. Ва дуюм ин ки инро нақши бодомак мегӯянд, ҳамун яъне монанд шабеҳ ба бодом аст дар гӯшаҳои тоқӣ. чунин навъи тоқиҳои чоргӯшаи мардуми тоҷикӣ дар вилояти суғд бештар истеҳсол мешуданд. бубинед ки дар ду шакл аст. якум ин ки нақши бодомак дорад ки мегӯянд ки бояд ки табассуми домод мисли бодом бошад ва дигар ин ки бодом ҳамчун меваи серҳосил фаровонӣ дар тоқиҳо дохил мешавад. ва нақши дигари онҳо нақши қаламфур ё нақши занҷабилро дорад ки он аллакай барои аз чашми бад дур кардан, аз нерӯҳои бад дур кардан ба сари домод гузошта мешавад, чун мегуфтанд ки сар давлати инсон аст. ба ҳамин хотир ҳатман дар болои сар барои чашм нарасидан ҳамин нақшо интихоб. ва як анъана ҳам дар миёни мардуми мо ҳаст ки масалан ҳамин кӯлоҳро тоқиро бисёр муқаддас мегиранд, дар ҷои баландӣ мегузоранд, намегузоранд ки масалан зери по шавад. умуман ҳамин чизро бисёр ҳифз мекунанд. мо гуфтем ки тоқӣ дар фарҳанги мардуми тоҷик бо унвони давлати сар. давлати сар. ба ҳамин хотир ҷои тоқӣ ҳамеша дар хона ҳатто аз рахти хоб болотар меистад. хуб дар бораи ин гӯша хатлон аст. дар ин гӯша мо видем ки минтақаи кӯлоби вилояти хатлон аст. яъне ин мардум мо гуфтем ки ба ҳамин либосҳои гулдӯзишуда ба виҷа чакан ки мегӯянд бисёр таваҷҷӯҳи
خواسته ظاهر میکردن. خب درباره نقش نگار در یونسکو هم وارد شد این نقش چکن. ما درباره چکن میدونیم که سال 2018 چکنی لباس چکنی ملی تاجیکی با روی خطی میراث عمومی بشری مثلا روی خطی رپرزنتاتیو میگن یا روی خطی میراث فرهنگ غیر مادی میگن همچون عنعنه قدیمی مردم تاجیک ثبت نام گردید. خب درباره چکن نقش نگار چکن ما بسیار دیده و شنیده و حتی میدونیم که خانه‌ای که در منطقه کلوب ولایت ختلان برای داماد عروس آماده میگردد حتما با گلدوزی و چکن را داده میشود که چند نمونهش در اینجا دیده میشود. مثلا این کورپا بالشتایی که در این منطقه است این علاقه قراقی است که در اون منطقه استفاده میبرند. همین قراقی که در فرهنگ مردم تاجیک با نام تیکدوزی یعنی جمع کردن از متاحهای گوناگون رنگ به خاطر حیات گوناگون رنگ بدن و بعدتر در چکن انعکاس میگردد که گل‌های میده و زیبا دارد. این همون دوره که ما پیشتر درباره‌اش گفتیم همون گونه دوره است و ببینید که مابین حتما نقش مدور آفتاب است. رنگ زرد بیشتر استفاده میشد نه در البته نه اینجا حتما رنگ زرد به خاطر همون نور و روشنایی آفتاب انعکاس حتی در این بالین که ما می‌بینیم اینجا می‌بینید که نقش آفتاب حتما انعکاس کرده. حتی در کورته‌ها نقش‌های خرد آفتاب که تجسمگر یا که برگرفته از همون فرهنگ قدیمی اوریای تبارون است اونجا دیده میشه. جامعه مردانه خوب اینجا درباره همون جامعه که ما میگوییم برای چی نسبتا تنوک است از متاع همون الاچه میگفتن پیشتر یا بعدتر هم گفتیم که همون یک نوع دیگری متاعهای ابربندی که ادرس میگن از همون انتخاب شده است و گرد و اطراف آن به خاطر هم ویران نشدن و به خاطر اینکه در زندگی سرجم بودن است حتی شیرازه میشدن حتی پایانی همون قسمتی پایانی پاجامه عروس و دختران حتما شیرازه بافته میشد به خاطر اینکه باید که همه چیز سرجم باشد. یعنی جمع کردن در خاندان همه چیز باید یک ترتیب معین داشته باشد. یکی از رکن‌های اساسی فرهنگ مردم تاجیک بود و این چیزها در جامه و یک تک‌های مردانه و در لباس‌های زنانه شیرازه دوزی یک چیزی حکمی و چی میگن یک عنعنه قدیمی بود. و ببینید اینجا نسبت به دیگر منطقه‌های جمهوری تاجیکستان در سری داماد حتما سلا می‌بندند. خب این دستار بستن سلب بستن خاصی امیران شاهان منطقه ولایت ختلان بود. اگر در دیگر منطقه حکم شاه و امیر زیادتر میشه که تاج بر سر میکرد در این منطقه دستار میبستند چون ما گفتیم که وابسته به منطقه کوی بودن وابسته به منطقه دوردست بودنشون دسترس نبودن همه چیزها هر کس هر یک منطقه تاجیکستان وابسته به فرهنگ خود شرایط خود یعنی در سر دستار بستن این یک عنعنه مردمی تاجیک بود و یک هنر خاصی دستوربندی نیز بود. این هنری دستوربندی بود و باز چند عنعنه و مراسم‌های خردکه که دیگر در تهیه به دستور هست. مثلا ما میگفتن که سلابندان خیلی دراز است یعنی میگفتن که سلابندان و نمونه‌های بسیار عالی طاقی‌های تاجیکانه در اینجا نیز گذاشته شده است. این علاقه نمونه طاقی‌های تمام منطقه‌های تاجیکستان است نه؟ خوب اینجا وقتی که ما درباره توقی میگوییم قبلا گفتیم که توقی در فرهنگ مردم تاجیک یک از رکن‌های اساسی لباس به حساب میاد. ما در بین مردم تاجیک عباره سر و لباس داریم. یعنی تنها لباس رو در نظر داریم یه برگرفته از سر و لباس چون یعنی زندگی مردم تاجیک رو از همون تاجداریش از سربلندیش به امید به خاطر عباره سر لباس بسیار معمول است و برای سر هم لباس بود و این نام داشت کلاپوش یا توقی ها. توقی ها هم گفتیم واسه به منطقه گوناگون حتی دهه از دهه دیگر در نقش نگار فرق داشتند و امروز گرچند قسمتی آنها با مرور زمان از بین رفتند ولی خوشبختانه در آثارخانه مردم شناسی کشورمون ببینید که نمونه گوناگون توقی ها اینجا هم توقی های زنانه رو در قسمت پایان ما مشاهده میکنیم و در قسمت بالایی توقی ها رو از قسمت بالومش دیگر هم اگر مشاهده بکنیم ببینید توقی در دو شکل انتخاب شده که توقی چارکنجه دیگری توقی مدور که هر دو رمزهای خاصی خود دارند. توقی مدور به معنای همون مدور بودن آفتاب کره شکل بودن زمین زندگی سرجمانه در شکل دایره بودن که ما دسترخوانی گیر داشتیم طبقه‌ای گیر داشتیم یعنی اینها azimut و بعضی توقی مدور هم ببینید که کنگره‌دار میشوند یعنی سربلندی مردم تاجیک رو نگاه می‌کنند. مثلا این توقی بسیار برجسته دیده میشه. در چند توقی دیگر ما ببینیم که توقی کنگره‌دار است که این را احساسات در فرهنگ مردم تاجیک حتی در منطقه‌های گوناگون ولایت مختار کوهستانی بدخشان مخصوصا در وادی بخون تا امروز توقی کنگره‌دار توقی مدور زیبایی که نقش‌های مردانه دارد انعکاس می‌گردد. خب این دکانی تا حال هست مادر من از همین گونه دکان استفاده می‌کنه. تا حال در بعضی دهه‌های دوردست تاجیک نشین که تمام توجه یا در فرهنگ خود
пойбарҷо монданд, бибинед ки то имрӯз намуна инро истифода мебаранд. Ин дукони шерозтанӣ ё шерозбофӣ мегӯянд, вобаста ба минтақаҳои гуногуни ҷумҳурии Тоҷикистон. Тахминан аз 1.20 то 1.5 метр мешавад дарозиаш ва инҷо торҳое ки мо гуфтем, инҳоро дар фарҳанги мардуми тоҷик ҳамин дар қисмати бисёри ҷоҳо инҳоро мех мегӯянд. Ин мехҳоро мо дар назар надорем. Масалан вақте ки онҳо фарз кардем дар инҷо 14 қатор агар ришта интихоб кунем, мегӯянд 14 меха. Ва ин ҳатман барои сину соли занҳое ки аллакай аз 25 болоанд ҳамин миқдор интихоб мешавад. Барои наварусон каме бориктар аст. Барои кампирон боз аз ин бориктар шерозо интихоб мешавад. Яъне ҳама ин вобаста ба сини сол, вобаста ба фаҳмиши худашон нақш дошт. Мо бояд бигӯем ки камарбанд ё локие ки барои рӯзи тӯй интихоб мешуд, арӯс бо сад машаққату азоб махсус худаш барои домоди оянда бо орзу медӯхт. Ва чӣ гуна нақошӣ мешуд, чӣ гуна зебо дохта мешуд, ин аллакай аз ҳавсала, аз меҳру муҳаббати арӯс ба домод буд. Хуб, ин дуконе ки мо мебинем аллакай дукони матоъҳои алоча, атлас, адрасро дар ҳамин гуна дуконҳо мебофтанд. Хуб, албатта ин дукони алоча аст ки то имрӯз намунаи чунин дуконҳо, истеҳсоли чунин дуконҳо дар шаҳри Турсунзода, дар шаҳри Сарафшан, дар шаҳри Хуҷанд, дар дигар ҷоҳо аст. Ва албатта баъди эҳьё гардидани анъанаҳои миллӣ, дуконҳои калонкалон аллакай дар корхонаҳои истеҳсоли атлас ва адрас дар пойтахти мамлакат дар дигар кишварҳо ҳастанд, баргириста аз ҳамин гуна дуконҳо ҳастанд. Мо инҷо масалан дар дукон бибинед ки вақте ки мо дар бораи дукони ҳамун шерозбофӣ гуфтем тавассути картаҳои махсус ки шакли мудаввар доштанд, тору пудҳо поёну боло карда мешуд. Аммо инҷо баръакс попушал мегӯянд. Дар қисмати яъне дар ин дукон маҳз дар ҳамин минтақа бонуи ҳунарманд ё марди ҳунарманд менишинад, тавассути дастгоҳи махсус торҳоро поёну боло мекунад аз инҷо ва тавассути попушалҳо масалан барои нахҳоро гузарондан тез кор мекунад. Ин технологияро тасаввур кардан дар он асрҳои барои ҳамин ман гуфтам ки вақте чиниҳо истеҳсоли онҳо танҳо нах ё ки ҳамин тори риштаро омода мекарданд аз ҳамун матоъҳои абрешимин. Вақте онҳо матоъро истеҳсолашро аз мардуми осиёи миёна гуфтанд, худашон гуфтанд ки воқеан ин ҳунару маҳорати мардуми ин минтақа, донишу таҷрибаи ин минтақа асрҳо пешрафта аст. Ин намунаи матоъҳое ки гуфтем дар ҳамин гуна дастгоҳҳо омода мегарданд ва инҷо навъҳои гуногуни матоъҳои алоча аст. Инро алочабофӣ мегуфтанд. Ва ҳамин алочаҳо барои ҷелаку яктакҳое ки барои мардум омода мекардид духта мешуд. Албатта барои занон ҳам пас аз ҷашни арӯсӣ омода мекарданд, чун саҳари барвақт наварусон ё гулдухтарони зебо барои руфтани ҳавлӣ барои хонаҳо омода мекарданд, барои хунук нарасидан онҳо ба онҳо ҳам ҷома медӯхтанд. Ҷомаҳои занона дар фарҳанги мардуми тоҷик як рукни асосии либос аст. Яъне ҳамин матоъҳое ки вобаста ба синни сол, вобаста ба минтақа дар духтани ҷомаҳо истифода мешавад. Дар ин қисмат аллакай мо мебинем ки дар либосҳои ҳамон атлас адрасе аст ки сирф дастӣ омада шудаанд. Инҷо ягон технологияи фабрикавӣ истифода нашудааст. маҳз тавассути дуконҳое ки мо пештар дар борашон гап задем, инҷо масалан либосҳои адрас аст ва аз тарафи дигар матоъҳои атлас. Шояд баъзеҳо ҳамин атлас адрас омехта мекунанд, дар борааш маълумот камтар доранд. Намедонанд ки ин аз дигараш чӣ фарқ дорад ва барои чӣ адрас мегӯянд, барои чӣ атлас. Мо ба таваҷҷӯҳи мардум мерасонем ки либосҳое ки аз нахи пахта омода мешаванд ва ё матоъҳои абрбандии адрасанд. Ва матоъҳое ки ҳамин аз матоъи абрешимин, яъне аз кирмак ва аз пила омода мегарданд, инҳо матоъҳои атлас ном доранд. Ва ҳамин гуна матоъҳо гуфтем матоъҳои шоҳӣ ном доштанд ва дар гузашта барои шоҳон махсус ҷомаҳо омода мекарданд. Инҷо намунаи либосҳои кӯдакона ҳам ҳаст. Хуб, мо гуфтем ки нақши нигор, гулҳо, интихоби ҳатто либос, ҳамун сифати матоъе ки барои либос интихоб мешавад, вобаста ба син сол фарқкунанда ҳастанд. Агар мо инҷо таваҷҷӯҳ кунем, либосҳое ҳастанд ки сирф аз пахта интихоб шуданд ва ба саломатии кӯдак ки ҳанӯз ҷисми ӯ барои инкишоф бисёр ниёз дорад, дар инҷо бараълум мушоҳида мешавад. Ҳам матоъе ки барои масалан поҷомаву либосу шалвори мардона интихоб мешавад, ҳам барои гулдухтарони зебо ҳамун матоъи чакани духташуда ки интихоб шудааст, бибинед ки аллакай ҳамун сирф пахтагӣ ҳастанд. намунаҳои либоси бадахшонӣ аст инҷо. خب ما وقتی که درباره فرهنگ مردم سخن میکنیم اینجا نمونه مردمی وخان یا خود ناحیه اشکاشمی ولایت مختار کوهستان بدخشان است که ما در اینجا میبینیم. همون سوزنی های هم تا اندازه همون افاده کننده فرهنگ مردم بدخشان است. اینجا با تفاوت از دیگر منطقه ها ببینید که انتخاب تا امروز در لباس های مردم بدخشان از روی رنگ ها است. برای مردان رنگ سرخ کمان در کم و رنگ سبز و کبود بیشتر استفاده می شود. برای زنها لباسی مثلا انتخاب شدن رنگ سفید و سرخ از همه چیز مهم است.
کوکل‌ها هم تو سرخ انتخاب میشوند. همون گفتیم که رنگ سرخ رمز قدرت است و اون مردم که در سردی بیشتر زندگی میکردن کوشش میکردن که همیشه خون در اونجا باشه، قدرت در اونجا زیاد باشد و اونجا مثلا همون 4 عنصر که میگیم در نقشه پیشی همون کرته انتخاب شده است، حتی در جورابا همون نقشه هست. این همون خاص مردمی وادی و خونی ولایت مختار کوهستانی بدخشان است. خوب اینجا ادامه همون لباس‌های مردمی بدخشان است که بسیار خوب نیکوز شده است. اکنون ببینید مثلا باز همون متاع پختگین سفید است و رنگ سرخ سفید در جای اساسی است. خوب رنگ سبز هم اینجا قدرت دارد. همون شیرازهایی که ما گفتیم در مردم بدخشان دست‌دازی شده. اینجا درباره مثلا لباس‌های مردم بدخشان و همین لباس‌هایی که ما می‌بینیم این لباس‌های عصر 19 مردم بدخشان مخصوصا ناحیه‌های روشان و شغلان و خوب شهر خوروغ است. و این لباس هم خیلی عجیب است. این لباس رو این لباس اصلا درباره طرز تهیه و تیار کردن در کتاب تاجیکانی قراتگین و درواز درباره این معلومات خوب و دقیق داده شده است. این لباس نام دارد متاع گلبست. یعنی از همون متاع تونوک پختگین به عنوان منطقه‌های گوناگون جمهوری ترکستان خودشون این استفاده می‌کردند. برای چی گلبست میگویند؟ ببینید که وقتی که برای همین متاع فرض کردیم 4 نوع رنگ یا 5 نوع رنگ انتخاب میشد، همون مقدار دیگ‌هایی که در رنگ جوشیده ایستاده است بالای آتش آماده میشد. یعنی رنگ انتخاب میشد. چند دیگ بود؟ چند دیگ. خوب فرض کردیم در یک دیگ اول رنگی زردی همین گوشه بود که همه دیگر منطقه‌های متاع بسته میشد، فقط جورهای زردش شده میستاد. در دیگ رنگی زرد حدودی نیم تا 1 ساعت در آن می‌جوشاندند. سپس گرفته در آب خنک یک بار می‌شستند و بعدا باز در رنگی سرخ. بعدا در رنگ یعنی اون منطقه رو می‌کشیدند، دیگر منطقه‌اش رو می‌بستند. چون بسته میشد که باید در اون منطقه رنگ نرسد، آب نرسد. یعنی همین گونه زحمت‌های زیاد می‌کشیدند که متاع گلبست آماده می‌گردید و متاع گلبست اصلا خاصی تو لباس تابستانه مردم کوهستان بود که وقتی گرمی بسیار میشد چنون لباس نفیس تنو پوشیده میشد و متاع‌های گلبست هم باید همیشه نقاشی می‌شدند. همین بانوان تاجیک از قدیم ذوق نقش نگار آفرید داشتند و زندگی خود را در حلقه نقش نگار رنگ‌های گوناگون که مثلا در تخیل خودشون هر کدام رمزی معین داشت در احاطه همون زندگی می‌کردند. خب تشکر زیاد. سلامت باشید که در همین برنامه میگویند که ما رو همراهی کردید و اطراف لباس‌های ملی برای بیننده ما برای ما معلومات خیلی جالب دادید. من فکر می‌کنم که باید طراحان ما در اساس همین گونه لباس آفرن، در اساس همین گونه لباس‌ها برای مردم لباس تهیه کنند و ما بیشتر به حفظ ارزش‌های ملی خود، حفظ لباس‌های ملی خود تلاش کنیم و همیشه لباس‌های تاجیکانه بپوشیم. تشکر زیاد. سلامت باشید. دوستان عزیز، برنامه میگویند کی بود و ما این برنامه رو از آثارخانه مردم شناسی تهیه کردیم. تا دیدار دیگر خیر.